ماریا سجے ہاتھ دا تماچا ماریا بی بی آدھی ہے ہور ماں اوے میں تیرے ماتم تو صدقے سارے دن دا لاشاں چا چا کے تھکیا حسین کدے پتراں دیاں چاہیاں کدے بھراواں دیاں چاہیاں کدے جواناں دیاں چاہیاں کدی جھولے علی دے چاہی اتنیاں لاشاں چاہیاں حسین با حسین بڑھڑا ہو گیا اور جناب زہرا جا رہے ہیں بی بی ایک رات دی مہمان ہے تیرے کول بی بی نے ہائے نال رخصت کر آنسواں نال کر گریے نال کر جتنی ہائے کر سکیں اتنی کر آج تک تاریخ حسین دے پورے زخم نہیں پڑے آج تک تاریخ حسین دے پورے زخم نہیں دسے بھائی امت بطول دے پتر نو کتنا ماریا ہے میں ترے اشارے کردہ حسین دے زخمان دے ترے اشارے انج کراں اے کھڑکی ہے پیچھے جو سورج ہوندا تے کھڑکی وچوں سورج دیاں کرنا گزر دیاں میں ناج دے دن دی قسم ہے حسین آئی صدہ کھلوندہ آئی اے سینے وچوں سورج دیاں کرنا پہ آؤ کھلی باں کر کے رونا لیا اور رسول دی خالی ولی دھی تین کسے غم میں چنا رواوے اور سکینہ دے بابن ماتم کرنا لیا اور رسول دی دھی تن کدی نہ رواوے پھر ازادارو کوئی سامنے کھلوے آ سامنے کھلوتے بندے نو حسین دے سینے وچوں پچھے پر کھڑی ہوئی فوج نظر آن دی آئی مسلمان اسائنہ مسائب تے رونے آ مگر سن حسین دا وسطہ ویلا یادوں میں مسجد نبی آئی نبی نماز پہ پڑھا دیا نکے جائے حسین نانا دی پوشتے بیٹھا نبی سر نہیں چاہیا نبی آکھیا بیٹھا رہے او میرا حسین حسین مرضی نہ لتھا پھر زہرا دے بابے سر چایا اسا روندے تاں جنو پشت تو نبی نہیں لہندا شمر اشارہ کر کے آدھا انو گھوڑے تو لاؤ نماز نو دیر ہو گئے انو گھوڑے تو لاؤ ساڑی نماز نو دیر ہو گئی ہے بہن پہ آدھی ہے میں لکھواری بہن آدھی ہے حسین میں تیرا ایک حملہ ویکھنا ہے حسین میں نے حملہ کر کے وکھائیں چپ کر کے نہ لویں سیدہ دے لڑ ہٹا کے کھلو میں نے حملہ کردہ ویکھ مسجد اکبر مارے آ جائے او کی میں لڑدا ہے
تلوار کڈی حسین تے حسین فوج تے کیتا حملہ کوفے آن کے فوجاں دے متھے لگے کوفے لے آکھیا جنگ مک گئی ہے انہاں آکھیا مکی نہیں غریب جنگ تے جوڑ گئے ہے زین تے کھلو کھلو کے آدھا آئی اور کھلو کے لڑو میرا تھوڑا نقصان تے نہیں کی کھلو کے لڑو میرا اکبر مارے آنے اور کھلو کے لڑو تو سا زینب دی چادر دا ناچ آیا ہے اور کھلو کے لڑو میں تو اندساں ہو جدا اکبر مارے آ جائے عزادارہ میں ہون پہلا جملہ تیرے ماتم دا دین لگا اچانک حسین دا گھوڑا اتھوں گزریا جتھے بغیر بازوان دے عباس تی لاش پئی لڑنا حسین نو بھول گیا پھر آدھو بائیں کر کے آدھا ہے چپ کر کے سو گیا ہے میں زینب کی دے لے جا او غازی میں تیرے بعد بہنہ کی دے لے جاواں او غازی اٹھوے خو زینب بوئے تے آ گیا یا حسین یا حسین یا حسین ہائے حسین ہائے حسین ہائے حسین آکھو نا ایک واری سارے آکھو ہائے حسین آؤ بھج دے گھوڑے تو لاڑا لا حسین آؤ زہرا دی جھولی دا پلیا حسین میرا مولا تیرے گھر دا بڑا ہی ارمان ہے عزادارہ لڑدا لڑدا حسین کربلا تو باہر آ گیا 4 میل حسین کربلا تو باہر نکل گیا جتھے جناب اون دی قبر ہے جڑے کربلا دے زواروں میں ہاتھ وکھاؤ ایک واری میرا مولا جڑے نہیں گئے انہاں بلا جڑے نہیں گئے انہاں وکھا میرا مولا انہاں اپنا روزہ چموا میرا مولا جنہاں ہاتھ چاہن جڑے کربلا دے زوار ہیں میرا مولا انہاں پھر بلا زوارو تسا میری گواہی دیو جتھے اون دی قبر ہے وہ کربلا تو باہر ہے اون دی قبر تمہیں غریب 4 میل لگے آ گیا لڑدا لڑدا پیچھے بہن نو بھرا نظر نہیں آیا بہن ہی متھے تے ہاتھ رکھ کے آکھیا حسین جواب نہیں آیا میری سین پھر آکھیا حسین جواب نہیں آیا تیسری واری آکھیا اس نجف دا شاہ او نبیان دا مشکل کشا بابا زینب کلی رہ گئی میں ماتمی دے ہاتھ نال گل کر رہا عزادارہ زینب کربلا صد ماریا آدم تے نوح دے آدھے چلی اٹھ بیٹھا نبی آدن یا علی کے بنیا علی آدن میری زینب کلی رہ گئی ہے لڑ دے ہوئے حسین دے مونڈے تے ہاتھ آیا علی دا پتر نے ہاتھ وچ مندری ویکھی حسین اتھوں ہاتھ نب کے آکھیا بابا میں بلایا تے نہیں بابا ہو رانی جڑے صدین دے رہے نہیں بابا میں بطول دا پتر ہاں بابا جنگ ویکھن آئے ہو بابا ایتھے کھلوو تے میں ایک حملہ کراں بابا پھر میں نے دسو بخیبر دا دار چانا اوکھا ہے یا دھیاں تے بھائنہ دے نال 9 لاکھ نہ لڑنا اوکھا ہے علی پتر دا منہ چم کے آدن میں جنگ ویکھن نہیں آیا تے نہ کھن آیا گھوڑا موڑ زینب کلی رہ گئے او میری بہن آباد مرحبا میں جو تیرا نوکر ہاں انہاں 9 دناں تساں اپنے آپ نو زخمی کیتا ہے حسین پچھے انہاں 9 دناں تو باواں چاہ چاہ کے زینب دے بھرا نو رویا ہے او تیریاں بہناں تیرے متھے تے سیرا رکھنو ماتم کرنا لیا او تیرے نو گرم ہوا نہ لگے جنہ بہناں دا دل ہے اے محرم مکے تے اساں بھرا دے متھے تے سیرا رکھیے او تواڈے بھرا توان نصیب ہون انہاں دیاں خوشیاں نصیب ہون او قسمت حسین دی جڑا اکبر نو آدا آئی روت میری آئی ٹور تو گیا او میں تیرا لا ہاتھ کیوں نہ اپدیس دے گرمی ڈاڈی یہ مر جائے گا منہ پھاڑ لائے گا آباد رہے آباد رہے آباد رہے آباد رہے آزادارہ آباد رہے ایک گل میں جوانہ نال نہیں کر رہا
اے گل میں چٹے سیر والے چٹی دہڑی والے عزاداراں نال کر رہے ہاں میں ملک کیسر نو آکھ رہا ہوں اس گل تے کوئی دعا نو قبول ہوندی تے سین مہمان ہی 9 دن ہو گئے اس گل تے ہن ہائے کر کے منگیا اے حسین گھوڑا موڑیا تلوار کڈی اکبر دے بابے غریب ہی کر کے آکھیا کھلو کہ لڑو میرا اکبر ماریا نے اے ایتھے حسین دے مونڈے تے ہاتھ آیا علی دے ہاتھ تے حسین مڑ کے ڈٹھا آئی اے گل لئی جڑی سمجھی ہون ڈٹھا نے سے غریب ہولے ہولے آدھا ہے اماں میری سین آدھی ہے میں تیری ماں زہرا آ گئیاں کرلا نال اللہ مومن ہائے دا گواہ کر کرلا تے نال اللہ مومن ہائے دا گواہ کر کرلا تے نال اللہ مومن ہائے دا گواہ کر ہون جس دے ہاتھ دیاں لکیراں چ ماتم ہے میں ہاتھ دا اشارہ کر میں حسین دا لانا پڑھا بولو جڑے تسی یاد چو کرو میں ہاتھ نال دسو یار میں پڑھا لانا تیرے جگر اجتاب ہے میں پڑھا لانا مر کسے نہیں جانا اتھے حسین ابن علی دے روزے تے ہاتھ لا کے ہون میں غریب دا لانا پڑھن لگا کوئی مر جائے تو میں ذمہ دار نہیں ہون ہاتھ رکھیں جگر تے جو مقتل دسیا میں پڑھن لگا حسین ابن علی گھوڑا موڑیا عمر ابن سعد فوج نو آکھیا واپس آؤ بھیڑاں دو واپس پیا ویندا ہے حسین نو چھپ کے حملہ کرو کانڈ کر رہے ہو بندہ جڑا تازہ شیعہ ہے کسے نیزہ ماریا کسے پتھر ماریا کسے خنجر ماریا کسے تیر ماریا علی اکبر دی لاش کولوں حسین ہاتھ نپو ہاتھ نپو اس دا ہاتھ نپو ادا ہاتھ نپو ہون میرے الویک ہون میرے الویک ہون میرے الویک جدے جگر جو حسین دا روزہ ہے ادا ماتم نہ آوے ہو نہیں سکدا میں قسم پیدا کرنا لی ذات دی حسین ہی گھوڑا موڑیا تے بھائن تے حسین دی نظر پئی اجے بھائن نو پیا ویدائی حکیم ابن طفیل حسین دی کانڈے چ نیزہ ماریا جیدہ سار دکھ دائے ماتم نہ کرے ہون میں نے ویکھی جے گھر بھی رونائی اس نیزہ مار کے چھوڑیا نہیں اے نیزہ این کردہ ہے حسین انج موڑ جاندہ ہے اے نیزہ انج موڑ دا ہے حسین انج موڑ جاندہ ہے زہرا دے وال کھل گئے بی بی آدھیے بابا او تیرے امتیاں میرا حسین ماریا ہے میں نہ عمر کرو میں پہ ڈردہ میں پہ بھلر جی ڈردہ میں اگلی روایت پڑھسا کہ میں اے عزادار برداشت کہ میں کر سین آئے قبر حسین ہے میں غلط آکھاں میں شبیر دی ماں معاف نہ کرے تو سر پیارا کرے تیرا اپنا نصیب ہے نیزہ لگا حسین دے سر تو پاک رسول دی جھان پئی غریب دے ہاتھ تو تلوار چھوٹ گئی نیزے دی نوک شبیر دے سینے چو باہر آ گئی حسین آئیں کر کے نیزہ کڑیا اور میں نہیں جان جا تو مردیں یا بچدیں حسین دے منہ چو نکلیا اماں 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 او ایک سکھے کیا لیا اوے حافظ آباد او من زینب دی چادر دی قسم ہے حسین اماں آکھن استے منہ کھولیا حرمل حسین دے منہ اچ تیر ماریا او غریب دی زبان دے 2 حصے ہو گئے او زینب چادر لہائی او سکینہ دے وال کھل گئے کیوں نہ نپدے ہاتھ نپو
आबाद रहे ओ मातम करन वाला। मैं नहीं पढ़दा, मैं अगे पढ़िया इन्हां चो कोई मर जाएगा। आबाद रहे ओ हाय करन वाला। हुण मैं तेरे अगे सवाल पिया करदा, जिस इतना मातम कीता है, बाहर गली नहीं, बाहर बाजार, बाहर रोड तक रश है, मैं उथों ही लथा, मैं वेखदा आया बंदे एक दूजे ने गल ला के पे रोंदे आन। जेड़े बाहर गली च बैठे हो, हुण मेरा तुहाडे अगे सवाल है, जेड़े बाहर स्क्रीन ते मैनू पे सुनदे हो, इत्थे बाहर गली कोई चिट्ठी दाढ़ी वाला ढै पवे, ओ तुहानू मजलिस भुल जाएगी। तुसी आखोगे चाहो यार बुढ़ड़ा है, ओ चाहो ज़ईफ है, कोई उन्हें उठाएगा, कोई ओदे कपड़े साफ करेगा, ओ कोई उन पानी पिवाएगा। ओ मैंने सकीना दी कसम है, ढट्ठे हुए हुसैन नो 9 लाख मारना शुरू। ओए ढट्ठे हुए हुसैन नो 9 लाख मारे आई। ओ कोई तीर मारदा है, ओ कोई नेज़ा मैं जो तेरा नौकर आ, ओ सिर दा पुरसा पिया करना है, मैं जो तेरा नौकर आ, जिंदा सर दुखे हो गरीब दा मातम ना करे। और 9 लाख दे अध च हुसैन है, ओ मेरा मौला। हुण एक बारी मैन वेखो, खुदारा एक बारी मैन वेखो, तो वास्ता एक बारी मैन वेखो, मैंने वेखो इत्थे माइक दे नेड़े हो के बाबा माइक ते हाथ रखिया, माइक ना हिले। एक बारी मैन वेखो हुसैन करबला दी तत्ती रेत ए आई करके रुखसार दे बाहर पिया होया है, इदों 9 लाख मारदा है हुसैन। ए हाथ टेकदा है, गरीब आदा मैं उठा, इदों नेज़ा लगदा है, हुसैन जान पाउंदा है। फिर हुसैन ए हाथ टेकदा है, मैं उठा, इधरों पत्थर लगदा है, हुसैन जान पाउंदा है। फिर हुसैन दोवें हाथ टेकदा है, आई करदा है। फिर अज़ादारों नेज़ा लगदा है, हुसैन जान पाउंदा है। नेज़ा लगदा है, हुसैन झणदा है। पत्थर लगदा है, हुसैन झणदा है। अचानक तीर लगदे आए, हुसैन उठदा आया। पत्थर लगदे आए, हुसैन उठदा आया। नेज़े लगदे आए, हुसैन उठदा आया। या साहिब ज़मान मौला मैं नहीं जानदा ए तेरे दादे दा मातम किवें कर सैन, मगर मौला मैं ते हक पढ़न लगा क्यों उठदा आया। जदन तीरां विचों हुसैन नो आवाज आई, बाबा बाय आजादार, बाय खुदा तेरिया धियां दे पर्दे रखे, ओ खुदा तेरा वेड़ा आबाद रखे, ओ खुदा तेरा मातम कबूल करे। तीरां विचों हुसैन नो 4 सालां दी धी दा आवाज आया, बाबा ओ बाबा मैं आ गईया, ओ बाबा मैं आ गईया। और सुखे किया लिया तेरी हाय नहीं निकलदी, मेरा पढ़ना मुश्किल है, मेरी अपनी 4 साल दी धी है। और मेरे तो पढ़ना औखा ही, मेरी 4 साल दी थी है। ओए अच्छे एक मिनट आजादार, एक मिनट आजादार। मैं सैयदा, मैं मजलूम दा जाकिरा, मैं बतूल दे नवाब पुत्रां दा नौकर हाँ। मैं सईदां दी दित्ती हुई दूजी जिंदगी च मजलिस पे पढ़ना। मैं सकीना दी कसम है, मेरी 4 साल दी धीया इत्थे बाहर हुण मेरी धी आ जाए, ओ तेनों उथों आखे बाबा मेरा मजलिस पे पढ़दा है, मैनू प्यो तक पहुंचण दा राह नहीं पिया लभदा, मैनू इथों राह बना दिओ। तोनों तमाचा मार से, तोनों आख से नहीं सैयद जादी है, ओ मौला दे जाकिर दी धी है, ओ इनू राह दिओ। ओ सकीना आई करके आखिया मेरा बाबा हराम जादे खब्बे हाथ दियां 5 उंगलियां सैन दे वाला पाया, सज्जे हाथ दा तमाचा मारिया। बीबी आदि है होर मां ओ
ओए मैं तेरे मातम तो सदके, ओए मैं तेरे मातम तो सदके, ओ मैं तेरे मातम तो सदके, आ मेरी सैन तेरे प्यो दे कतल ते मातम कर रहा है, आ मेरी सैन प्यो दे कतल ते मातम कर रहा है। हुण मरदे हो या बचदे हो मैं नहीं जानदा, एक बारी मैंने हाथ विखाओ जड़े हल्के दे मातमिया, एक बारी हाथ विखाओ जड़े हल्के दे मातमिया। मैन कुरान दी कसम है जिथे हुसैन लथा होर जाए, जिथे कतल होया होर जाए, पूरे 1.5 किलोमीटर का फासला है। ओए सुखे की आ लिया लहन वाली जा तो मुक्तल गा मेरे ते कर सवाल सैयदजादा, आए इतना फासला हुसैन किवें कीता है? ओ नहीं शिया जेड़ा सर प्यारा कर जाए, आप नहीं आया कातल वाला चो नाप के लाया। ओ अगे हुसैन मैं तुम्हें हुसैन, ओ पीछे भी झोली बनाई होया बीबी याद आई ना मार, ओ मेरा मजलूम बाबा है बीबी याद आई ना मार, मेरा अल्लाह रासी बाबा है। इस पहली जराब मारिया सकीना खंजर च हाथ पाया है, मासूमा रो के आ दिया हाथ काट मेरे दिया जुल्फा चो बाशिंदा का, मैं जफादा कांड खाली वे करो मातम, हाथ काट मेरे प्यो लाया मेरे मौला का जनाजा। 4 ज़रबा चल गया।